ٿڪل بي آس رستن تي اکيون دردن ڀريون ڳوليون، هلي آ چنڊ جي هيٺيان وڃايل دلبريون ڳوليون. پنن وانگر هوائن ۾ رلڻ بيڪار آ جانم، عذابن کي هڻي تيلي نيون ڳالهيون ڳريون ڳوليون. پراڻن يادگيرين تي پئي آ ڌوڙ سالن جي، ڊسمبر بي چيا زخمي اڃايل جنوريون ڳوليون، هلي آ چنڊ جي هيٺان وڃايل دلبريون ڳوليون. ڪڏهن ڪڏهن اداس راتين ۾ اهي پرهه جهڙا پل ياد پوندا آهن، جن کي ماڻهو اکين جا اوڄاڪا ۽ ڳوڙها ڏئي پائي ٿو. ڳٽا جيئن ڳاڙها ٿيا لال اڌ، ته ڳوڙهن اتي ئي ڇڏي ڳالهه اڌ. ڳٽا جيئن ڳاڙها ٿيا لال اڌ، ته ڳوڙهن اتي ئي ڇڏي ڳالهه اڌ. سڄڻ کان سوا هو سڄو ٿو هجي. سڄڻ سان ملي آهي اقبال اڌ. سامعين يادگيرين جا گهاء جڏهن گهرائي اختيار ڪري ويندا آهن، جڏهن ڪنهن جي نه هئڻ جا احساس اندر کي اڏوهي جيان کائڻ شروع ڪندا آهن، ته اميدن جا سمورا منظر ڌنڌلا بڻجي ويندا آهن ۽ محبتون بارش ۾ پسيل ڪاڳرن جيان بي رنگ لڳنديون آهن. هو هاڻ ته خوش هوندو، پڪ ڄاڻ ته خوش هوندو. مون ساڻ ڪري ايڏي ڇڪتاڻ ته خوش هوندو. گل پنهنجي ڏسي خود ۾ سرهاڻ ته خوش هوندو. مون ساڻ نه سهي آغا، مون ساڻ نه سهي آغا، هن ساڻ ته خوش هوندو، هو هاڻ ته خوش هوندو. سامعين پروگرام جي هن موڙ تي ڀنل يادگيريون، سپنا ساروڻيون، چپن تان چورجڻ کان پهرين دل جي مقام ۾ مدفون ٿيل محبتون، اکين ئي اکين ۾ چند گهڙين ۾ اظهارجي ويل صدين جون ڳالهيون، ۽ ڳالهين جي ڳهر ۾ وڃائجي ويل وجوتن جي وارتائن جهڙو نظم اڄ نظم جو شاعر آهي ايوب کوسو. دکن سان شناسي اڳي به رهي آ، ائين ئي اداسي اڳي به رهي آ. غاليچن کي پيرن ڏٺو ئي ڪٿي آ، هوڳان جي ڦيرن ڏٺو ئي ڪٿي آ. ڀنل شام جهڙو رهيو روح آهي، ٿڪل دل مسافر پٽيو ساهه ناهي. خزان سان ناتا رهيا ئي رهيا آهن، صفا نيڻ آتا رهيا ئي رهيا آهن. گلابي سويرن ڏٺو ئي ڪٿي آ. ڊگهيون سرد راتيون نيون ڪونه آهن، اوجاڳن جون ڪاتيون نيون ڪونه آهن. بس رڳو ڪنواري حقيقت اها آهي ته تون دل جي ڌڙڪڻ ۾ شامل رهين ٿي. ٻڌو اٿم ته تو به وساري ڇڏيو آ. چون ٿا ته ڏاڍي عجيب ٿي وئي آن. جيئن بارش دريء جي وٿي مان اچي، جيئن ويران کنڊر تي سانجهي لهي، جيئن صحرا ۾ آڌيء جو ڇيرون وڄن، جيئن تارن جو پاڇو ندي تي تري، جيئن صحرا ۾ آڌيء جو ڇيرون وڄن، جيئن تارن جو پاڇو ندي تي تري، جيئن رڻ پٽ ۾ ڪو گل ٽڙي ۽ ڇڻي، جيئن گهر ۾ اڪيلو ڏيئو ڪو ٻري، ٻڌو اٿم ته دل کي ائين تو ڪيو آ، ٻڌو اٿم ته تو به وساري ڇڏيو آ. ٻڌو اٿم ته دل کي ائين تو ڪيو آ، ٻڌو اٿم تو به وساري ڇڏيو آ، او جانا اها ڪا نئين ڳالهه به ناهي. سمنڊن ۾ طوفان ايندا رهن ٿا ۽ درياهه ۾ ٻيڙيون ٻڏي وڃن ٿيون، ستارا به اڀ ۾ اجهامي وڃن ٿا، وڻن کي پنڇي ڇڏيندا رهن ٿا. ستارا به اڀ ۾ اجهامي وڃن ٿا، وڻن کي به پنڇي ڇڏيندا رهن ٿا، گهرن مان به ماڻهو لڏيندا رهن ٿا، پرين پوء به جيون ته هلندو رهي ٿو. اکين ۾ به سپنا ته ايندا رهن ٿا، گلابن جا گل به ته ٽڙندا رهن ٿا. او ڍوليا، اها ڪا نئين ڳالهه ناهي، تو جي وساريو ته ڇا ٿيو؟ تو جي وساريو ته ڇا ٿيو؟